رزق واستدواء. بسم الله الرحمن الرحيم. اللهم إنا قال رزقني في السماء فأنزله أو في أرض فأخرجه أو بعيدا فأقربه أو قريبا فيسره أو قليلا فأكثره أو قصيرا فبارك لنا فيه برحمتك يا أرحم الراحمين. يعني فيها آمثال چا اي پروردگار جو ما رزق آسمان ما ہوئے تو انہیں اتار، جو زمین ما ہوئے تو انہیں نکال، جو دور ہوئے تو انہیں قریب کر، جو قریب ہوئے تو انہیں سہل کری دے، جو ما رزق کم ہوئے تو انہیں زیادہ کر، انہیں جو زیادہ ہوئے تو اے مارا رب اے ارحم الراحمین تو تاری رحمت سی احمد غنی برکتہ.